আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। দাদাল ফুরতাল আরহিবা, আবার দাদাল ফুরতাল ইদি ইয়া বিনু আমবিস্তিসমো হাগি দাওয়া গা হাইতাম আকি নে তো আরহিহি ইকুইতা শরিকা আমবিস্তিসমো ওয়াজারাত আরাহাত গা হা ইতি মিহি নি রসুল্ল ইকুইতা হা শরিকাত ইতি এ নবাম আকি নি ই দাদাল তিমি তো আরহি তিরফা বাহ আরাহাত ইনি হিনি নে গাবার ডাবহা আকি নি এ তো বিশু হমার হুকা কা আগেই তিমতিমে takkel to bisu marxuto oo kinni tirifiwaadullo arxihi kuita shirikatitti dadaltuhu tikkihtani kinni takkel idi yaabinumuuyo tohihi adda fokodkaaduna siinihi abnuhu yillihi egeytimtama takkel siinihi dicinime xabiib muusa akinihe xabiib muusaha tugaxteke ee tunnah kaaduna taguri rakaakeyalla ayunpiha faka mas-uul oo kinni kaha yanim yeey xabi muusa waysana haraaka waysa takkel ku habani diiculo nelsullu itimihi kulsalikada kukaxisnaaha tokkel isrihi amisisma wasaarata arahata gaxa itimihi tirfaaba waysa nirasuli kuita sharikatitti dadaltuhu waysa mangogrohtan madcuuci tirfaabaltu dhabaxusahiya arahatiinih tohok wadir kaaduna ikuita sharikatitti nirasul amagayku utimigihi to tirfaabaha araxatiinihinine gabadhabaxa aan haraka waysa dhigdakna malfikee baxaaraha mangugurhta maruuliyi tirfaabal tudhabaxusahiyaya araxatayihin hiya nikasiisi yay tirfaabala jibuutili tirfaabaltulidhabaxuseenana magunalabine maxaabeni naharaka madcakahaysurudixini araxadkaxine kaaduna kin ikulahinhiya mara araxad kahin gishe inikiyanahay isaamohdile sharikat haysitan farahinhiyanhiya mari inkiki tukenhi laabanahaynini araxadkinhin kaaduna fond development economic de jibutiyanahay maaliya gital dugotudantirihi abud maalukeni tixisugtahtanitan sharikatitita araxalhadi towacdi amagudhaka don business yanah demilzuitili jibuuti boolke kontunke ferehaytu position timiti tabankee malxina blasbeti don business maxaynam fadinta don business haytama don business iyanama ungle angara taama isaamuh dillihiyan sharikatitteetah taamal lirabbuxuysaanah yaninhi dimmuuma bank mondialak don business mari dimmuuma kuhexe wo dimmuuma giraak tohim reformigital reformiyaanama cusba fuuxabaxsiisaanamay tohimi giraaka fuuxa to dimmuuma giraaka isba fuuxa baxsiisaanah tiyaanawaala tuu cadina tuu taaman harake detakihtanimi jonvieke meefanata indikateriyanahay kriteriyaad kuhexeenin keefanaha wo kriteri collected information kukan collected information yana maxaa yaanama dhaag kukbian wo dhaag kukbianahay maxabaahaana examinaban examinayan ma evaluation am xubusaanaha wuu xadda guftankii ku faraqsugen xadda guftankii gufwaytim to wacdinahay classmontan makina baarudde taxduri boolkii saqlatabanihi baarudde taxduri jibuuti de migdisetihi 171 position tsuti hay 2018 hay boolkii kontunkii frey haytu position tu classement général ka timiti tabankii malxina plasa gaaniyey abti hay on 2019 maxatakeeyaana fadhinta adon businessi publiye idaabaanama december arxiya octobr 31 octobr ka abn washington saacataka saaca baxaaray nibaadu saacataka tabankeena meya caalam mari inka dakaayabdhi tuud publiya baanah televisionatay presi wohimilka tiya wacdi yableen toogdumaahay abaanankee tiyaanankee tuufeetan xadduukee wo dhaagumeenaa dubku wo marilitaamitaahay konkuur nahtini mincam maxaa anficeeyaanantanahay axaddu nacam akriteriyaad maxaa tanficiye akriteriyaataa kuhutxeetanim experatayi annahtan xaddu guftuhu ahimil axad akriteri kuhunxeyaniyanini
دمو ما يكون الحيني ينيني مدور كي ويس ترفيع المليهتان والله عالم اكسبرتيتي تحد قفتان فردين تروكيان تو حد قفتان كي قفواي تي مهتياك ادت ميتيه تنهتان بوزيسيون بول كي سغلت بنهتان باركو تو عدي ايفاليا بان اهدي فيزي ابن ما حكو هيا مفعيه عالمك ننو محا عم بلا اتكي شركة التيتا كده اندستري ليه تنهتان بارورا نبارو حلتم عم بلا هاي انسكير نعم أداق اللابانة هينيني تلف اللابانة هينيني تلمو اللابانة هينيني ددل عند شركة التيتا ددل اللي يكيه ينهيان نقدي أنا ويكي ومركو محلا ومحلا حلا متمحلو نيان انتان كادونا وهو مالو لمراي اندستير لمراي محاقو النسانة عالان قتل أساكونا فرنسا كين لتابيني أمريكا كين لتابيني وسم محاقو النسانة وسمون تكين اللي ربحو تمناني نهتم بارو قرانا وبارلو ادي فرانا ما كن اندش سمون هارك سكيري زيكتن مدعق قتلاي كوك قتل كادونا اده كينه تاني من دفري قتل كادونا من دفري يعني تاني تاحتيا هيني هي مرا ويشا كولي تكيكي ويشا كولي تكو تكنسي تيلي هيني هي مرا تكيكي تكو فرحة دول معناه تعمل تيا هي مرا كمبيتون كيني هي مرا جيانا فرانا تونا تنكريتيرا تعمل بلاك تونو هي نين شركة تاه ويشا تعمل تودا هي مرا ويد دقالي هي والا توه قراكا دلوكاليزير كي كيني افانتاج اللي جيان بارو تا فنح جن افانتاج يعني ما اللي انت فعميني هي اسم عمبال انا ما محاي محاي يعني ديفيدون دوي محا قلتوك عمبال فايدة معنا فايدة عمبال شركات فايدة عمال يي أفايدنا جاي اللي جيتوا تدح تنه تنبارو فن جد هاي تو عدينا رسم رم حد جاي هاي رسم راه مالي يدحلا يكونوا من قبل بحتا وما تم حد جيتها تامد جيتها هدفك كأمو جراك تقول نه تنه تنين ده من الدزنا فيه ما حد كي أنا مفردنت هاي أوهي ده من الدزنا فيه لو أكتوبر ده من الدزويتي ببليه كابن هنا لكن ده من الدزنا في تلوما ديم الديزنا في هي هاي سغلت بنكي سغل هاي تو بلاس تيمي تجيبوتي كنتن كي كونا بلاس غاني ارتي كلاسمون جنرال تو عدينا هاي تبنا باريو لي بلي ريفورماتير كي انا هي نيني كي تبنا هاي تو بوزيشن تيمي تي عالم مينا جيتلا هاي مينا يانما moyen orient ya tabna baro yoisa les plus réformateurs qui ont les réformateurs mad'a hadr ya tabna baro yu mad'uuki kete kete hik fadim min tahtani tahtani arhat hayti tahtani ki reformi abtahtani tam baro raka tabna hayti timiti mena gitala hay nahar sutu timiti mena yana mahay nanu nikri terata fro adna moyen orient ki a afrique du nord kriterati hadat gite nafima توت يلا نهار ستو نميت لكن تريز امبورطون تنه تنه تام بوين اي هاي نما هاي تو بوزيشن اللي نميت هي تنه تام تو ما هاي بروتكسيون دي زانفستيسير بروتكسيون دي زانفستيسير كي انا ما هاي عالم وادول نما هاي تو فروت عالم وادول نما هاي تو فروت نميت بروتكسيون دي زانفستيسير انفستيسمون كي تاغرا كام درو يانا تحل تام انفستيسمون كومي ادلي جيتال سيكوريتي جيديسير ادلي جيتال كل راحت سنم اللي سرت دانا هنا مقدا كين جرا راحت كيني هنا عدل جتل تيل أروت تيت أرو هرا توت يلا لما هتو بوزيشن تميتي جبوتي يي توهم كيه هو يسمح تما من جوا دلو توهم إن كيه هو يس راح دكتو هو يتم فتمنى تنقل بعد بحاء شركة تجيتو هو دولت كادونا وي شركيك يما دباي غيشي اني كليلي غهنا يا راح تايت تحل غيشي انيك يا وعدينا طبعا كي كون سيرفيسي هنا تنمي اللي تنجليه تنيتن ارح ما هاي غيشي انيك ما هيني نحرك دوما دومين دومين يعني ما ددارا ددارا شركتها ددار يحيهن شي بيرو لوكسيه اشاره حل سوجي هاي عشوري مري إشارة حل سجيه هاي تونا مريض كلنك سجيه تيه يو وعدينا كينه ما حيا بها سجيه لكيك لكيه قرانا تيانا نمه سجي حيا من فنطا سوشي تكري أكوخ مسجدنا جيشي إنك إنك كل كينه حيا هيني كينه تامتها ينه يمرا ديلي ملحنا تمنكي نمه ساعتي هدت
انتربريز كرييتا كين فدنت تاي هدفك ما حكيني تنفعي هاي كودي منيه كين هبت لونتر ادمنستراتيف يا وعدينا شركه التيك توك قبلتني هي ديسبرسي يعني ني اورجانيزي كانوا وانا هتي وعدينا ما امباكتلي امباكتي انا ما نعم وشركه التلم حبه تدد كيو وراك الديه ميوعة هاي ابونمنت سيرفيس دي بازا يعني هاي اونت تكيك ايدي تكيك تيليكومنيكاسيون تكيك امريكا دي كان دروسها تي هاي وقت كان بيتها وقتي نهركا اديتها متانا هي يعني ني غاني دابانا وقتي فالير فينانسيير ايكونوميك ديتال هاي وقتي جاي دوريني كل ما راحت كو هانا ما كو ان سيتيرت كو جيتا كو انكوراجيرت هدفك توك سبتي هي ان كيكل كين هيني دي شي ان كيتاما كرياسيون دونتربريز تكيك ارحل انفورمي كين بينك ان كاد لو حفرين كوك كاكين الحين ان كاد بيرميدي كونستركسيون فرين كوك كاكين الحين كنت من كيك فان حسين يي غدغي حبي موسى وي توايتو نحكادونا ماغازين يي ويس امو غراكا امبيسمو وادلو يكيان ددلتا يا بهي سي تعلق تاتين برنامج اللي نيوك اللي يسمى إددي أنفستيسمو وزارة دي سيما إتي مهني رسول شركة إتي نباما ددلتي فيفري يهل سكا لحيه كرد دفين كيني تيكي ممتا عرلي تما دفين مراحي سيما أنفستيسمو ملاكا ين علي جيل أبو بكر آكيني همانقو وزارتها أفكا آكيني إدي ينجلين ميتوه بدجين ملاكاي ترفي ملاكاي عدلي ملاكاي تنهكادو منقو مدبيتيكي ديركتيرات منجيه كيني إدي تنجلي توكي اللي نبارو لجيدكا نمال في كتابانكي بحارة حكومتونكي كو ندمو وفوله أوربسيم ورسينيه تنهكادو نا لجيدكا نمال في كتابانكي بحارة نرسو نبارو هو تقحتيكي نهار سي تابنا بارو وكيني إدي إتيمي تيم عالم الله أنفستيسمو حاجي دا عسبوي لباسي سيه يايسي قرر الهاي تيهتان بارو لكا توكي الأنفستيسمو ملاكا أبيه ينا إيا بالا تمحا أبتا مجحلو بسوحا ناه وليه قدير أرحوانا بسوح إلي ينينا أبانا ما أفردم تم أكيني عدو يسمي يأتونا كادونا تما ونبارو التمفر التماتوه كل حد لينجح اللي هي أن أمراي كل مدى بها فكا يعني هي إنكي فايد سهين فيبريا هل ساكا فريه تنه كادونا غيشي إني كيل كدا ما غونا أكيني تكيمي تكيل غيشي إني كيل سينما شركة اتفاقا فرح يمرح رحت تنه تنك بدا بها أك سينما بدا سيني تكيل أرحيه من اللي بيه تكحتك تنه كادونا نمال لسوكتين نكاده او بسينيم سينما هوارسين شركة تفردان فاكان فراه يمرع سوري تكيكي بطان تكيكي كل حدولة دهكين هينيمي اسحو السكيني كيني ابين تنهكاد منغو شركة تي اوصن تنهكاد ابانه ينين تامها اسحو السي ايكيني ابينيم توكيل لجيدك نمال فيكي تبان كي بحارة سيتة تاني رسول الفيكي نمبول كبها يتهتن شركة تكيني لسهم تيمي تمكي لجيشي ينيكي اي ام بي تنهكاد كين تبتهتن عقلكو وقراكا نرسل أتنه كادونا الشركة التك فده كله سنعة ورشوشي تنهي يأتوه أرحيه بس تبحسه تن شركة نسمة ستاية تماتين بحسه تن الشركة تنه كادو لي بحسه تن شركة حنتي ورشاية بكله من قوله تن الشركة تكيني جيتم تم ها ام بي هي توحتك تنه كادو شركة تدين دسين تو هو منغو غورلا تنجحلي منغو شركة تكيني فانتارا وليه لونو gishe ini ki tu gahte ke tunah ka do na disina hara ak fako to ligi tak na mal fi ki taman ki mal hin humu haba hin sma umar gel ki ni tit ka bti tini mi ye to kille ise arhi hi ka li tunah ka do na baru haba bra hin ay tahtan qadar mahmud haydi hukumat do tin ki di ingli hi antu afaida ta gishe ini ki hi tu gahte ke ise man gum o ki ni tunah ka do na tita dalla agay tim tam man go sharikati ti ki ka kit higi an sharikati ti ka kit higi tahtan birura tita dalla gay tim tahto od bi ki sene sisi ila nay kala tahshur bi tahtan birura
تونه کادون ریدار بیرو رای دومین لیگ هنای انفی بی جبوتی بوستی جبتی لکوموی کوران حلستان فرینک ایدی دی عدل گیتیم تحلی حلستان فرینک کاد اونی عدل کنی گیتیم تم توکل اف دید دیرکتیر هیان علی داود ابهی یبسی تلیه کنی ابنو اساکو تکمی فرانسا بطای مگاعیسه وعدی محیینی پورتو ورتی این پورتو ورتی یانا ما های مای بلالعا مای بلالعا ادبانا ما و شركتي تي اندوم هاي تمينكي دولت عصب العو بحسة تي تم مدعوعي شركتي تي تندرين جدا هاي تام كين التايسين جدا هاي سهل لطن جدا هاي توكي غراكا بارولو مدور حاجد قبل سانمي تم بلوكا كعسمكو دولت هاي تتان سياساي تو همي مغو كتو فيهي انكي فانتينايا جيشي يونيكا كييني انكي مدبايا و شركة تك فردم هاي تمين كي لتنه هي دي سدولة تاي إي و هم كي نوفك كي ما يبلا لا عبارة تفرت هنيمي كك هنيمي انفستيسمون وزارة تاي علي جل أبو بكر سعلا كجيني تيم يا هي كا جوباك تكيت أنت ماي كمال أساكو كي بير لما يروح بدي وما تكتها أنا ما تامو توفيك ما يبلا لا عاي انفستيسمون وزارة تدسيمي تونكادو اي اي ام بي بيرو ارحت امدا بارحت هيا تونكادو جيشي انيك ارحت غحا ايمه نرسولو يكوي تشركتي تي ددلكا اكن ددلتي برنامج اللي وقلي سما اديدي yey tohkay atmakkel weysatmaha way amagaraka amismu haddullo oo maalaydu ri haddullo tikeetan abisu marxooy agaa tikeetan gabadhabha akini taa magazinihdi ya baksugimiyey nini wan fanna nindi biki weysa habi musa weysa amagaraka tabnadimuy oo tirfaabal weysa tudab xuysoono weysu ruux heen hiyaka amun hiragi yey hadani fakay don business ka taban dizne fili تنه تن تم تبن دموکو هم دن فردین تا نهار که کریاسیون دانتریپریزی هیم کریاسیون دانتریپریزی یانم فرانسه و فرق فرفه تدگیش نه نیه اسامو دلیه تنه تن شریکتی تیتا دیسانم تو تیلا های تو رفرمی تو فو های نک عمبال خسیبی اسب فو های اسب مدعویت یاد که های نم فردی مخسیبی اسب سغلت من کی لعی های تو نمیتی et tu as dit obtention d'un permis de construire obtention d'un permis de construire que qu'il y a nama ah oui arah di sam fadda ari hay sitam fadda ti tahtani tawadina idnu ko fadima bisami udinihi ara har tahtani tam madu itikik tikik servisa ta ikin la hatam faday dey hatam fadin tahtani tikik oh min ki wgit tahtani tani miki bulki inik haytu كلاس موت نميتي اي توتي مهاني رسول دم كادو من جو وقت بيخسوغي تيليفون سيكو يحون وي تويتو معناها تو برميد كونستريد تو دي ليدا دا غيسانا ماتيميتي تشيلتا دولات اي تو عدنا ركورس ركوردمو الكتريسيتي يانا هاي كوران كحلسانا تيانا كادونا بولكي طبعا كيس قال هاي تو دموت نميتي ترانسفير دي بروبريتي بروبريتي يانا ما فرفتا إكويتا كيان إكويتين أو أن توقع أمتها تياه وعدنا ما هي وركت كهانة تيانا هاي كويحيني كوفن اللي كمكن نم اللي عارجين إكويتيني مدعي أرح تعرف فرمي أرح تهينا مفردي مقصود تيتين اللي بول كي تبنا هنميتي obtention de prêt يانا أبود مالي جيتلو هاي بولكي لحتنكي انك هاي تود مهنميتي تتيال دقومو رتال نوهو تيهيني تو بانكي كي لقعوه رجتون والا protection des investisseurs minoritarian هاي نما هاي تو هده كاك نميتيه نما هاي تو كلاس مات كاك نميتيه نما هاي تود نميتيه تو معنى هوا ينمان وشركة سيتا اللي فاكتا وعدي protection des investisseurs minoritarian وعدينا هوا يوكو يوكو شركة تلوك فاكناتينا هاي ان دقوم لقعو اللي تيه كتن قليه تيه تيه تكيكي مدعيو مدعنكي يمكنك التنفردين تاه يمكننا اللي دحري سنفردين تاه يمكن يمكن
مري بيته يعني ملتاه يعني مي مري سي مقلب لي ولا امي تو مدعو قلت تحت انك تنتيكا جبتنا ما هيتو تميتي هاي بروتكس بيمون دي تاكس امبو اشوري حاجة لي هاي جبتي بول كي بحر هيتو تميتي كوميرسي فرونتاليه يا وعدينا احقاني بارو دلو كبنا هنا هنا كوميرسي و كوميرسي محاي بينتو ليس كتتا جيشي انيكي كادو كلمة كي فاسيليتي نعم كيني رب عساتي تحتني أرحت كيني هيلوني تيلوني أيد ما بيلو تاجا يانا هاي فازم كورت كاكيني نمي ما كين هاي توني ميتي اتكي كوميرسي فرونتالي ترانس فرونتالي نحن وعدين محا والا ترانس بارو لاكي نفنا تك يعني هي كوميرسي مقو مرياس قليه مقو مدعو عدة انجليه مقو انستيسيونات الدنجليه بولكي مروتن كي كونو هاي توب بوزيسيون تنميتي اكزيكيسيون دي كونترا كي يانا ما او اي كونترا يانا ما نمونم تسجل له تنه تنه مين نمونم اتلقي تنه تنه تم فري ماي ارحت هاي ستينه هي نيني هاي تتبنى تسيسانه تنه تسحسيه تنه تم مدعو عجلي بول كي مرو مروتم هاي تو كلاس موت كاك نميتي رجرمون دي الانسولفابلتي يانا ما هاي انسولفابلتي يانا ما انا اي كتو ليو تيول دان تيه تي تيه كوم التحيوه تيوه كي مدعيو تبري لكن أما دعوعي هاي كنت كوميرسيت أروها لعطاها كنت سيفيلي قحتها كادناي ما حقه تسنحي نهارك تيول دامتيه تيوت لتوم هون أستجيت نتم فردينتا و أنجازمو على حد تنين فردينتا ما دعوعي كاحين كادنا أدلقيت لاي مروتون كي بحر هيتو بوزيسيون تيميتي أما قراك بول كي سغلت من كي يي بول كي سغلت من تكيه تنين تنبارو ركا sagala tabanki sagala hayto position timit hay bolke sagala taban takke tene tambaru ku tabna baru li pri reformateur yana hay usbu fu hatu bahs sehteni taban hayto position ka gaitni yeto kadab so mar hoy wey shaalam ak wey sa ari reforma dol taban hayto fu roti matini mi wey sa maha kadagixlu fadah tantiyay tootiyal maha investismo wazarata akaduna illi e failisna تواي محاوي شكادونا تليفونات هاي ستان فرميريني كي تليفون كادونا فاكيموت ويسا يني ميكيني كادونا ايونتا انا يسير ديجمي يسير اللين كنتكي توكلي ويسا حبي موسى وو محا ويسا تواي تو مادين حدوك امزيسمو وزارتا ماراي دوري وزارتا تواي ديتان حدوك يماتوا سنو تحدتا بسوه تلوي تايت حلتا بسوه تا محاي اتفروا عليك كيانا ما دولتك كيانا ما اسب فوحة كل عدو اسب فوحة بحتها ده الفوحة فم بيتها تيتها تنهتن انا التا كين السري فرمي باين نعم اذا ترتد تكي دفلوب مو لكن اسا كونا هاي سغلت من كي سغل هاي تو بوزيشن تسنت نميتو عدينا يما تسنت اسب فرمي كي تتاتو اينيه تو اينيكي ودير الله التربح عندنا هاي دي ملفا كادونا هاي عندي كتر لنو عندي كتر انا ما كريتيري هي دي موماي كادونا دي موماي ارحتني انا مفردينتا يي يا فين مفردين تحتني تم تو عدينا دي ملف فان ريفورم محط يا ما اتكي ما حطتو بوا كرياسيون دونتربريز هاي اكرياسيون دونتربريز كي هاي سامورين شركتي ايس يا يسبكيني تي انا مهتيكا ما تي بهنا مفدينتا ما ريفورمي ما اسبو فوح بهنا مفدينتا ما نكو غفنا مفدينتا يا ننتن كرياسيون دونتربريز اون لين توي تكنيسيتي دحلتا تكنيسيتي يا وعدنا دمو وراك تي تخسويني تخسويني هاي وليه كادونا ديلك تعم دنك دهي انا مهما حباهيني انترنت لسنا مهين انترنت لسنا مها وعدنا او ديستريك انترنت اللي كوكتك يسون رجستري ابد الدودا لك المحتكي لا ميز اون بلاس دي ليدونتيفيون كومان دي لونتربريز ميز اون بلاس دي ليدونتيفيون كومان كي انا ما اتاوي شركتلتو سكر سالا يانا هاي يرسي تاتلي او با بارزوم لي بيسي اكلتن بيسي اكلت وعدنا تقول لي سكر سالي ايدونتيفيون كومان تيتي حين اي تقول الكاد وانا رحلي ولا ايدونتيفيون كومان يا وعدنا هاي نعم تتلي تتلي ارجيني هي نيني هي استي هي
تتنتين مليار جنيه لين بدو تتيحين ها فازم بلا ماتريكولاسيون ايدنتيفيون اللي توكيه تنه تنو بدو سي ان اس اس كادنا بدو ايدنتيفيون دي سي ان اس اس تن ايدنتيفيون دي ريجستر دي كوميرس تن تن ها كادنا ايدنتيفيون كوما ينا هاي سي كريستال كادنا اللي تيانا هينينين تي راحت كينهن ايفولوشن دي سيستم دانفورماسيون دي غيشي اينيك سيستم دانفورماسيون يانا هين وعدينا هاي سيستم اينيكي ما قمر دي حدريه تي هينيمي اسبفو حبسي سانا مفدنتا انفورماسيون اللي قداتي تحتنينا اغارا دانا مفدنتا هاي اسبفو حد كسانا مفدنتا لما هاي تو بوين ما بوين نيكي هاي اوبستونسيون دي بريمي دي كونستروي دي كادونا دي سيني ايديني وركت تك اروح راعه يني هنا ريفورمي توفوها محل تاني تكي ريدكسيون افكتيف اما بوان فانا عند بكره عينو تليفوني هرد هيني الو الو السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته يي ويسا تليفونك كني هايتاتو بغيت تمام قعلتو قد جاي علي احمد ويجي قال وش محمد هاي تليفونك كما تقري من درا مرحبا لويتو يا قد جاي علي احمد ويا وي دياب اختني زنواني قطعت فيه هي امكل يعني على علي احمد كان امكل يعني على حبيبي كادو كل شيء قد فوق عشان كان هي توكلي انا حبيبي الشركي علي احمد اليوم هاي كويا بيحكي توكلي انا ارحمي نما شو بساكو على فرض يعني اللي يعني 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 كا كرمي اتوي شركات فكانا فراح مريه تقول مريه كل ان قبل تسل راسه اللي علي احمد تو علي اتوتن نكي محسن انا تقي انا ما سي كا كان انا حبيبي ايه ما راح فرن فرن فكم فرن مري نيك وكل سنه ما حبتو جدا انا ما قلت لا تقول لي تقول لي اللي صار صوت انك لي كا كان ما انا هيك بعد ني شيء غير هاي انك ادو ورسي تو شركه فكا يا مري مري تو تقول لي اللي صار صوت انك لي خاصه تقول لي اللي صار صوت انك لي يا حبيبي تو علي شركه فكا يا مري انك يا بدل تايب لي تايسب بلا كا يا مري انك تو مرحبا اخوان انا اللي نوري سالي قدك يا علي احمد وادع اللي وانا اللي يسال ما كوكي حبيبك انت كل سالي قدك مرحبا ويسا على العيتا ويسا ارحق سويم مقراك ويسا تقوري ركاك يال ايم بي ربر اولايتو تولي تانتوتين كيلي توكل محا شركات فكام فراح مريينك محا كيني حبتون دودانا ويسا قيد بابينا سيني تقرأي تماي تاني ارحق سويت حل يي محا كيني حبتون دودانا يعني ما كدت نارك تقوري ركاك يا دبوتي مدعات راعة اللي بخصوك نمي تقسبو فوحل نارك مدعات سنان تحت تبلي سيكريتي جدي سيري انا هاي تول لابو تدودانا هين نقوري مدعات قتل ينيني هاي تسنا يا سيدقين انكادونا تقرين بفعصاكو الحمد لله خيري نكتك الدبوتي كيت يساكي هين نمينا ديرو تكنيسيتي تلفزيون سنا يا يسبيه كادونا كه يا بخصوك ننا كرياسيون دانتربريز اون لين اكلي ايانم يا بخصوك نهي محا انتربريز كريي ابانا نهارك داغو كوكرو هراك داغو كسي يفعي نمتي نادي تقول ريجتل لك المحتني اكمبانيموتن اكمبانيمو يا وعدنا و يبيرو تميتي نهتي تينكي تنمسين هورسه جشيني قبط ليه تنتامسين هورسه فوندو ديفلوبمون قبط ليه تنه تنتامسين هورسه إني اين بي كادونا قبط ليه تنه تنتامسين هورسه تامسين هورسي تل قدرنا سين هورسها وعدنا محسين هدو عدوده سنة قرلتون وطنكي اوهي بريبي تنفردك اين بي فوندو ديفلوبمون فنجده ومركو حتو دوده لكن هاركا كرياسيون اب تنفردنتا كرياسيون دي سوسيتي اساكو مجدي ثمان دوما ام مليون سوسيتي سوسيتي كريا بتنفرخسو هاي انتربريز اندفيديال بتنفرده تتكادونا تيكو لوكسوتي اساكو نووه منكي كل هينيه تبنال في فرنكها ها سوسيتي انرسري ابته راعتاه تنه تنكبتو هاي وإدتها من تحتي تحت نهتنمي فاميك بيتك هنا يكادونا تعرحت اللي كي كل حته ينهي يمري مالي قتل ينهي دقوه ين توهو كوه تحيه تنمي كي سديحة مليون كي كون أبو الهلفي إلى مروتون مليون كوه سديحة مليون كي كون أبو الهلفي إلى مروتون مليون مالي قتل كوه حتى أبود مالي كوه تحيه تنمي كي فوند ديفلوبموتن هاي قشي إنك أكل تنكادونا اجي شيء انك دي من البنك ينهي الفورمولي اونلاين انترنت جراكا اون ريستري ابيتانا ما لقيت الادس ينهي هاي
وراك تركك الكتسينك راعك ينهي ينيمكي قشي إنيك تام إن كده سيني أبتحتني بس تقول رجيت المحسيني هم ضدنا وبزنس بلان تكنيس تيجي تلكادو نتسينك راح تهتي تكي أكومباني سينا بهانو توكت كاكادو انفورماسيون كي اسيستونت كي ايدما ما هاي ريفورمي فردي ما تقول الكاد ما هاي تقول مراكز جبتي مرت اللي كلها تامت وقتها تنهت المشروع راح تهانهتي انا مفردين تها واحد ما متنوي كاد مويان لوجستيك يعني مويان دي فونكسيون مو يعني وه من كي هي التلا بينتي انا مفردين تها ايد ما سنام ريفورم فنحت فيني من كي كبوك رسحة جد نبع ركاك كل حاجة رسحة جد هدت حلا هاي امو جراكا ركاك كل حاجة امو جراك تل بتانه يعني جرة مدعجتل راح السينما هانا متى يميتيني هي تقول حاجة دك تروها رعاية أنا كذا. يي تكلم حتى توتيا وسوق العتيه سوق السيرة كحسيته كاي تو إذا سوقني ديمو مفن عند بينو ديم الديجيتي هو يس هو يسرو روحين بروغرامي يقدو بيني فردين تيجي. يي ديم الفان ريفورم. ديم الفان هي يسرو روحين بروغرامي يقدو بيني فردين تيجي. يي ديم الفان ريفورم كي لما هاي تدمو obtention de permis de construire هذا سوني. يي يديني لسنه وركتك هو كهيا حينمي ادمينستراسيون ابدا تو عدينا هاي ريدكسيون افكتيف دي بروسيدير اي دي ديلي بروسيدير يا وعدنا طلابان حينيني ني ها ما تعقتل من هي مجهتي هينكي وقتك بيتا ديلي كاد دغوي سان فدنتا يا ودين مهتيا نهار شتو سنسيبيليزاسيون تو كوميونيكاسيون او بريد دي بروفيسيونيل ابانكادونا او اعظم الميريت gita tikti tikki dagu xibi dagu biyaht yankee yana mahay eh u professionnel a xibi agarad gabat lehini xibi tiy gabat leh tani tan birural ken dik sana dagu ken giri gufsan mihtiyatan la mise en place d'un système d'information partagée entre acteurs architectes techniques communiques administratifs techniques tan ki tamad lehini yamra partage du système d'information yana mahay إن كان فورماسيون إتلجيني هي نيني إن كلا قوي إتلجيني هي نيني إيه أمرين كي داقوك نهاركا ينتفع مهي أرحت داقوك يني هانا هاي إتلجوك اللي تامتوانا نهي تيا داقي جيتل جيانا فردينتا جيانا فردينتا سنم كادو تو انترنتي جراك تاكدو دام إيه مدعاتي سنم من كي جيسي سنة سنم من كي جيسي نيجي تنيتي من كي انفورماسيون داقو داقي تلاقو هاي إيه إن كي aksi aragu gyanama kaduna di muxtina réglementation de l'habilitation des bureaux d'études d'architecture agréés par la construction architecte nana wanina aar walisana tiyana hin wadina naharak architecte nimatan architecte kiyana manna hinu idniki plan ha hinu suk mas'uliyat mhandis mhandis kat ma mas'uliyat ra ainki security tan nahar security ma security ki aadi sanahti ana kay plan ligana hinini matiruk bay wayarge aka maxti wayarge hay aari amul batiment ka kini tini ki madawci ka tiyarge tika tiyarge mahay u composant edes gal be tahtani tan diyargin ki fana security iman tan harak ab kay plan gidak disini skilla banan abana hay wadina ka ka tata hinin yamri tiranal u ari sarati sinama yalu sinama radwe ki kay masuliyatini ka biyan tan hasb لك تاهي ما كيفان أدب رعنه تليفون هرده هني أما كيفان قحك رعنه ألو ألو السلام عليكم وعليكم السلام يي أحمد أما كيف الله حموس على شروه اليوم يي كون أبه منصور أنا على قبة هني هنمو ده هني هنقط معناك مرسل بس كده كوك مرسل هي معناك بول البول وحاجة مرسل تبي ليه وش عن جهري يعني مثلا معنا خسارك مثلا ما يتبلك هادو يا عملي خسارتك هتجي معنا خسارتك عملي وين خسارتك هتجي ما نحن نكام وانا كاكل سنة هو ترى ما نحن ما نحن نجيب كحبانا يعني معنا يا بولاته ينم ويسا ما حكى هبون دودا ناهتا يا ده ده عشتو ما كلوش فيه وترى انا هسيسير ما كلوش عليك خسارك هتجي معنا يي ونا لتونا لا وتون ما نال كيسانا هيتا يي كسارنا حركا لين مثل اختماته ما هاي بريفيزيون يعني هاي اتو هاي تهتن فيزابيليتي كو يعني حركه الخطوه تي دي فيزابيليتي يعني هاي
تي دي فيزابيلتي فينانسيير تاني تي دي فيزابيلتي دي مارشي تاني ما جو حاجه دات حلا هاي كسارك ما حتحلا يا انت ماتي كسارك ما جو ما حكس ما اكونومي فايت تردكي كسارك كو غفح تو مسؤوليتها اكونومي كي كي هي مسؤوليتها هي دوره وقتها هي يعني حاجه هاي كتر واه هي حاجه دي هاي كادو كابتو هجمك يي كابتو هجمك كي هي يعني حاجه دي كونسيكونس كترا هاي نمو هكا هاي كادونا كل كلي انجلي مريان و تام تهين هي مري تام ارحت هي واه موتيفاسيون ابو واه تي الله واه هي مرتك كي كادونا ايه ام باكتي كوكلي كوكنيمي اكسارت كني هي هي انكسارتها محلك وحتى دودانا يعني كي حتى كل وعدي تاني رحتن سين عقلانا متنمي و غرسا كونا سين هي بدعين هاي دبا كل حب ما دودانا تي كل حب ما دودانا يانا مكاهي ايه انتربريز فايت التنتني راسيوناليكتن لكن كهرده معنى اسمي وعدينا كهبو دودان اغارادان ابينانين كهبون دودان دودان كاس كهت عينك ايك انها بكونسي انا توتن اسيستنتين هن و كادونا تامته هن هي مري فورماسيون كا كالويت ويك فورمي كا هبانات يانن كادونا دي مختينا هن كاد موفيز جيستيون يانا هاي كادونا مري نعمو سيل توتن تنمي دحر سوي تي تي وي تك فايت كل حلو دوده ما جو كريتيريت على واخ كوكرا عيني تريك كومبلكس كيني هنا هركا براتيك الكو كيبليني تي وعدينا كو هبان سوليسيون وعديس اكومبانيمون اسيستونس تيال كل ملكو حتانا تو حتى يتون التني هتا اي هي توت يا توفتي تي ادسكن كيفن عند بنوه تو هو مها ادي ملفا ويجا ال جبوتي كادونا كورتي تان داباك بشكرته ويزا يجرو رحني هين ديمو ما يعتقد بين فردن تهيا لكن يديا بخصني يي تو يس دو حتو دمو فنح حنا يي اخشي تكتي تيوري شخصي هي اخشي تكتي تريا تا اخشي تكتي ري و نهارك تنيه بروسيدير كي نهارك تنيه تن تامو ميكو عيا وعدينا دولت اخشي تكسي دكسا اديسني بلانيفيكاسيون نعم اكسبرتيز ميانا هاي اي ديغليه تيلينكا كي ني مسبتها كايدل لكن كالكادونا مسؤوليتي اركيتكتي هي اركيتكتي بيرو دو تي دي بلان بلان هايتا تي هايتا ارول ديسانا هينينا فيري ساحتن هتنا ادا ديغا فدا هين هي دوميني لا كلا هي للتابليسمون دو نورد ناسيونال دي زارتيشيكت نعم اوردر يا وعدينا فلو عدنا اوردر بوبليكي مدعوعي كي تي اي كاترو هرعتاتني يا شلو دخيني ارحت هانما كادنا دولت ابتن فدا لما هي تدمو يديني بسنك اللي جانا هين انها بروسيديراتاي مدعوعي اغاردك اد ليجيتال راحت كحانا هين اني سدو حيتم دم ماريمو انه تنتكي ابود مالو وجد تحت نهتن دم امود بانه بتلا هي مافوحة اسب فوحة من الاغاردنا محبنا مفردينتا محكا مدعجتل محكا حبر حتى انا مفردينتا يا وعدينا اكسي و public de registre de garantie immobilière yana garantie dowlad gitala abud mali geytuhu dowlad garantie rahat haydi garantie ma hatan fiye yana antahay ee wo ana hanu ku damaanata rahatan wala ee garantie dan ee wala shirkati teeta dadaltan fadaa telefoon hada yani kaado telefoon fanada bana alo alo assalamu alaikum وعليكم السلام ورحمه الله وبركاته ما الو يا توب كويس ويش اكون به ما مقعدته تليفونك كني حيته ايسري محل توكاد تليفون كوكا كانت تقري كو هاي انا حسن حسيني في لك كانت سيني قاعده وانا بحل لكيه ويش ذا يوسف الكريمي دخل كاد حبيب ابو الهادي قال حبيب يا حبيبي كو يا بيه كادو تابي يا اكون ابي حسن حسين اكون ابي اما اكيد جمعه الحركه لما دي مشتاق فكوا عدي وش تقول استكيتن شو مرقو بشو هاي تنكي انا ما فاكن اي ان دي اي ان دي ما هو اشاكو على حد بنوك مكرته فيه انا واحد حديث السلام فلما قلنا كادو تقول كادو يبوتي حد الكاز ميكتينات لو انتنكي يعني مكاز وكل كهرق كيني كهيرس ونمي
هو حبيبك السلام فرما قصا كتغوري يا ما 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 سو ما أرحب فرما حاوت يا يو عدو شكال معي يي تقول ما حدو فيه يي تحلت يي تقول لي ويسا ام بي ويسا اجنس فكي ميجا مدلا تو ما حدو مادي ينفر تو ما حدو مادي ينفر يي تو معتيا فيروكو اساكونا جسيني كي فوند ديفلوبمون اي ان بي تني دو بيكا دو تني هي او سيريكات تنكي انو ريبريزونتي ابا مي بيرو كين فكانا ما وشن جين نسيبي نما هاي توكو هاي تامل لي فكنين هي نين كبو اغارا دانا ما تن نترا تن تني كين ترا تن تن ما هاي اتاما ان كنم ابا مهني التلوك أبانا تيانما هاي ديسنتراليزاسيون جيتلا هاي كادونا موبيليزاسيون سوسيال يانا هاي ماري رول كلوي هي بارتيسيپاسيون سوسيال ريسيسيبي بيزوان كاكيني يني ايفالي ابا هاي تحت وعدينا ها تنشرو حق استراتيجي انا طرحت نهارك ما حفدنت هاي انا كيني اول تقول جيتلا أبود مالوكي أن نحترم السرانة همي نيا كين اهتماتين فردمتا انتربريزاتي أكبوكو تقرر دادلم بورا كبوك فاكيمي عند استيلا كبوك تميتي هيا عروا كبوكو لسينتا هيا كادونا سيدي حبان كيميتي هيا كادونا تقرر ليتن زيو ترميتن أبروجيزتين كي عروا هالعطم محتين انتربريزات لكالكتاتا يما توهينيين انتربريزات هيا تقول ريم ريهاي ستان فراه ينهيان انتربريزي تقحت تتككي تقول ينهيان اوري مويان كهلون مفردنك نهارك كيني تنمي سيرفيس كتال محاكيني همنا مفردنتان انو سيرفيس ادبتي ابوزوان لكو كيني حينا مفردنتا كين بيزوان ايفالي ابها وعدي نفرسي ايفالي ابها نهنا نهينا وعدينا مويان كفرديما مالك فرديما تيا كفردنتا أي من كي أبتماهي يترع تحت المهين نمي أكيد لم أدمنستراسيون بيرو راكي وكل كونسير جونال إدنوك سوسيتي سيفيل إدنوك أنو تكنيسي تجتل سنحتوك حاي متريز دي تيران يوها ساكو سيدي حسنة تنيه رسل بيزوان تنيه تنم آرقيه يكدي دل تحت نمت آرقيه تولي أي شغل الحين نكبو فردين تحت تنيه تنكبو أبلوي ويمجد أيد مكاه مجنوي عم بالله كادوناي أرحت كهنيني يانا مرحيان حسنة يا تو جيت تحس الكير حاطه ضد جيتا كامله سيرفيس دي كونسنتري دي تام محتاج اوي دولت ابروغرام ليه ان التمهنا ابروغرام تاعي كين اللي نسجل له هنا ننا ديجا ان كنت معك نو سيرفيس او زونتربريز عملنا انك تنكلها بوليتيك د انفستيسمون اللي تكيتنمي ونغو سنترال فري بارون هاي السيرفيس كين ابون هو هاي نهارك بيزوان ايفالي ابانك اتيليه الكادونا كيف كم بيزوانا كنا دوبانا اوي ما مهدي كي علي دو كار خسمي امري هدا او باي فدين تحتني او بلاي كينك جيدا كم بيزوان ما حي بي سنو دفل محل ونو تكي سوسيتي بوفر تقري مري غارونتي حاج دي كين اكسو غارونتي حاج دي كين تما توعدينا ابو المال هرجيني تيني ون لون كراجي كين بيني كين ما تقول لي ايبوتيك كينيك تيك كينيك و كونديشوناتا سنام همسنا محاي ريفورمي فديما ما ريفورمي ينكي عروة تتري دي بروبريتي تنين فدينتا هاي مالو نهارك تجي ويتيه تنين تن شريكتا ليس مدد هاي كم ويان كادو تقول الامبلوا متن هاي دادا لانكي وفيه انا مهتوك احتي تككي نهارك انتجراسيون اكونوميكي كتاتميمي انتجراسيون اندستريالي تقول ريدا لها ساكو اندسترين كيه تماتيه وهي اللي نارجن سيدي حبن كيميتيه بنك التيتا شركة التيتا إلا ما توي تكي متى ماتا ما كنا شركة ميتي تقولي غير سمينا و دوما جبوتيك باخ سجني كلمة زيرات كي ودي يا أساك كلمة زيرات كن دام تحت نهتن راح تين هيا طيارة حاجة دي كني هاي كادونا توريزم حاجة فاسيلتيا باهاي انتربريز كري يكتب ده هاي تقولي شركة سعبي كادونا انتربريز موتيفاسيون هاي ستا هاي دي ستا نسرتان ما يكيني باين سيرفيسي كين عم بالله يانا كالح
برنامج اللي وكل يسمى إددي investissimo wazaratta disimma itti mihni rasullo sharikatitti nabama dadalti fevriye hal sakali hi kadada fina kiniti kim ummata arli itmada fina mirahisim investissimo malaka hin ali gelli abubakar akini he mon wazaratta afaka akini idde ingilin mitu hubit jim malakai tirfi malakai adli malakai tunakadu mangu madabitti ki direktorat mangikini idde tingli tokkelle ni baadu liggida ka namal fi ke tabanke bahara hakuntun ki ku nadimu ufula urbisim war seniye he tunna ka duna liggida ka namal fi ke tabanke bahara ni rasu ni baadu ho tugahte ki nahar si tabna baadu o kini e de e timitim alam alla anvisimu hagida usbawilu bahsisi ya isigural hayte tan baadu dakka tokkel investissimo malaka abehyanna iya balla tamaha wata magihlu bisuhana uri kudir arxiwana bisuh illiyanina abana ma afadimtam akinni addu isimi yitunna kaaduna tama nibaru tama furu tama tuhu kulli haddu lingi hilli ehyanna amaray kulli madabi hafaka yani hiya inki faydi sehin fevriye halasaka fereyhi tunna kaaduna gishi ini kele kadda maguna akini tikkimi tukkele gishi ini kele sinama sharikati tifakan farahya marah rahat tanih tanka badda baha ak sinama ha badda isini yihi tukkele arhi millibih tukahtik tunna kaaduna numalli suktin nakadda ubi sinim sinama warasin sharikati tifakan fakan farahya marah asuri tikkiki batanti tikkiki kulli haddula dahkini hini ashusikini kini abin tunnakad man go sharikatitti usun tunnakad abana yenin tamaha ashusi ikini abinim etukil ligida kana mal fiki taban ke bahara sita tani rasulu alfiki na mabul kabba hay tahtan sharikatitti kini disimtime tamakki ligishi inikki aympi tunnakadun kin tab tahtan ukuluku ugidaka nirasullu tunnakaduna sharikati tikke e fuddihi kala sanaa tawar shuci tanihi yatu arhihi bastab hisahtan sharikatai nasmad sitaya timatin bihisahtan asharikatai tunnakad li bihisahtan sharikatai hanti warshay kala mangogruhtan asharikati ekini geitimta ha impeyi tugahtike tunnakadu sharikati tidin disintu hu mangu gurala tangihilli mangu sharikati tikini fantada walihi lunu gishe iniki tugahteke tunnah kaaduna disina haraak fakuutu ligidakna malfiki tabanki malhin humunu habbahin usmaa Umar gelikini tiiti kabtih tinimiyya tukkille isi arhihi kaalli tunnah kaaduna baru habbah burahinay tahtan Qadr Mahmud Haydi hukumata duitin kiddi ingilihiyan tu affaidata gishe iniki tugahteke isi mangumu okinni tunnah kaaduna titaddalla agaytim tammangu sharikatitti eki kakit higgiyan sharikatitti kakit higgi tahtan birura titaddalla gaytim tahtuhu udbiki senesesi ilanay kalaha ashurbe tahtan biruray tunnah kaadun riddar biruray domin ligahanay anifibi jibuti busti jibtilikomu kuran hulustan farinik ididi addal gaytim tahli hulustan farinik kaad uniyad addal kinni gaytim tam tokkel fdd direktir hiyan Ali Dawood abihi yabsita lihkinni abinu asaku takimi fransa batay mugaise wadi mahayeni porte ouverte iyen porte ouverte yana mahay may balalaa dabana ma wo shirkatite undum hay taminki dowlad a usbalu bihisati tan madruuci shirkatite tan darren gidahay tamakeen il taysin gidahay sahalutan gidahay tokke graka barulu madur hagid qabul sanimi tumabuluka kacsamku dowlad hayta tan siyaasay to himi maggo ke to fehi inki fantena ya gishe unika kiyeni inki madabaya wo shirkatite ku fadim hatamiki helitani ya dise dowlatay i wo himki no fekke may bala la porte verte henimi ka kenimi investissement wazaratay Ali Gelle Abubakar saala ka genni timya hiyaka
guba taketantamay kimal asakuke bera lamay rugide umataktaanama tamato fike may balalay investissement wazarata disimi tunakadu ay imp biro arahata amadab arahata haya tunakadu gishe inik arahata gaha iyemihi nirasullo ikuita shirkati ti dadalaka akini dadalti برنامج اللي نيوك اللي يسمى إددي يي توكاي توي محاوي ستمها مغازين كيني كتاتك سكتيني ميجي لنيتو نحكاد واني فن عند بنوه توكي حبي موسو اللي حبه هو يسا إدسوغني هنا لمو ما نيكاسيس حيسي yeto adina fere ha to dimu adlu gitata ni tan dimu revision de code de commerce pratique nam isamo dil li shirkati ti tak arwa ra tahta ni tan tamata adli gital code de commerce kaduna tahda buhusana hay wo sitte son graka wo pratique graka eli tiana henin gurka habanama fere ha to dimu trata wo adina publication de decision chambre de commerce kaduna sitili a code de commerce dab Husseini in madruuci kiitiyaki arhat heenihiin inimi shumrid commerce city li daagu wakil xaranahay wakil difizya bana raata sidu haytu tiya justice ke officier de justice yana hay uciek avocat amrite takaduna itlizi aban maxay wuu wax xuneenki amrite takaduna kadrol digrile ama gudak tribunal de premier instance nar sahara systeme d'information d'agitla كل راحت كانا هاي تيانا ما كنا هاي تدمو شمبر دي كوميرسي فرونتالي يانا هاي نيكي ركاكاي باروري انك دعوت راح تحتني تاني هيجي تلا اجي شي اني كحتني نها جي شي دي كوميرسي فرونتالي يانا هاي ثم هي مدب راح تتهروني مشروع كادوكا كبلوني مدعك قتل كل ما راح تكلوني انت اللي تام تاننا اغار درون لعي هاي تب ديمو ما حتس حسيتكي تاكسيكي امبو taxi ki ampoku hay dele adahanam iniki tvyak tvya wadina mahay kliyon ampak le derni consommateur la akri tulam tahini yan mi wa sul tahiki tahtan min shirkata ti tamal ni dele adahka kan on buxuma wa shirkata wala wa dahsana tiyanam to dam position kaduna adahki ni hanam total ay procedure gitala hay kadu tulabana madawu gitala ya ulini ya shurudhin arhat keni hanam simplification ke synthesization ina dura fisku ka kiyana ma maha ashur bugi tahtani tan madawuci badda isana ya shuruud xeen marata kaaduna akay ke hay information public magun sina ya sidigene magun sina ma kaaduna dayo sana ma lixay hay tudimu jabtam man ha hay tudimu rakur dumo al electricity kora waqta hayna yan haagdi korana deedi maha deedi gitala u sit gidi yana tiyana hayna wadina didi rekordmo arhal ku xana tiyana ma ku habtan harsi dimu lama ay to dinni mise en ligne description internet xusana tiyana hay procedure ka duna rekordmo yey du dini mi jet aro harata ku ka duna adahana mat aro harata tu adina taarif haqidi ka duna si billi xusana hay tamad naam yaqa quran fut haqini yini yamara illi xusana nata aro haraa bahar hay to dum transfer de propriete taraw harata kaduna magutta bitti ta sutti itta bitti ta yana ma an maggu ma israr hal tel maggu itta ba kanja xugeni wodiye sina ma hay dubini hi isba fu waxa xisana ma taraw harata hay ee waqtiga ka dureeni la xurba ka goysana ee amélioration de la qualité de l'administration française ata ma gabat leh yani yana administration ku nam améliorer ken bana hay formation gite tekiki utile de tamtana hen ndiye tekiki tegitala mebi de mefu hatta tbahsi sana ma codification de nouvelle procédure adaptée à la direction du domaine codification yana hen wadina hay ama mingili ay minki ugti hay tam illi abana hen ni yani gurra illi shururi hen mingili gid hisab hayan transparent kini yani yana communication gitala rahat keen heeluni yana may tabax ramad tabax ridimu dimilbah
program la ufnam fadin tahtin usbuf wa habas isnam fadin tahtin nam fadin tahtin mi tabahri nimu ali ahmedu yey gadiga habi musawi way sarayaba maxa waqtina kaliigu fiihni kali illa habuhuni ka ta tahtan ummataka kashilak mahata turusa maxa rahfa ka istan far marinki kashilak waysa ma farmata turusa ne ka ta tahimara yey sinama hamara gutxi mahkeen kitta ma kaskeen tahi ittiki asaku dulata duma dulat tamumit siram haqsuti yaqsuti laakin asaku usbu midimiti dulat takrob mahay dulat takrolu ash-shariikati titarrolu tamih khulkeen yeneenini dulat rolu tulle bitahtani tangurutiti rabbu huysanama hay isin kaadu nagar dil tuno ho keen kare sinama kadduku shirikati ukul khutai sin heen heen ngarat int fiimay ikiyay itikiyay yana ma keen kare xim gaddake hay way saxbi muusa way way saasra alu ku habne diicu nal sulu tar ali abal studio way sa tar ali abahan li yabba itimihi kul sari gaddaku gaxisna gaddake ali ahmedu assalamu alaykum ee ka taatak suqteeni madadal furtihi waaney awayhi baka amwaani amagidte inktaadee geeraka tanali waani la siintana gurin fan macraay assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh